سائين توهان نه آيو، اسان وڏو مزو پيا ٿا ڪيون. ڪمند هجي، حاجي احمد جي اوطاق هجي، ڪچهرن جا ائين ٺهٺار هجن ۽ وچ ۾ وري باهه هجي، ان کان وڌيڪ ڪهڙو مزو آهي زندگيء جو. وچ ۾ باهه ڪيئن اڙي؟ سڙي پئو. وچ ۾ معنيٰ سنگت ۾ باهه نه هجي. وچ ۾ باهه معنيٰ ائين چوڦير مچ ڪچهري جو هجي ۽ خانزاده سائين خانزادو سائين راشد حسين خانزاده صاحب جن جو شهر آ ڪڪڙ پوء به نه آيو. شهر ڪٿي آ سائين جو؟ سائين جو شهر آ هتي. نه نه اصلي شهر نه مائٽ هتي رهن ٿا. سائين جو ڳوٺ آ هتي. نه بابا اصل سائين جو ٻيو آ سيتا سائين ڳوٺ اتي اٿس. هي مائٽ لڳنس. باقي جيڪو آهي سو سائين سيتا جو. بهرحال سائين ڀلي سيتا جو هجي پر مائٽ ته هتي اٿس نه. سائين کي سائين حاجي احمد صاحب چيو آ ته آئنده اگر توهان نه آيا آهو ته پوء ٽپندو ته توهان اتان ئي نه اتان رستي تان کڻائجي ويندو. نه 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 جيڪي الفاظ جيڪي توهان چوڻ ٿا چاهيو اهي بيان ڪيو. سائين اصل ۾ ڇا آهي جو معنيٰ جي توهان ٻيهر نه آيو نه ته پوء ڏسو ٿا. اهو ڇا اهو ڇا چيو ٻيهر نه آيو ته واهه سائين واهه سيارو هجي ۽ ڪمند ساڻ هجي ته اڃا ڇا پوء مزو اچي ٿو حاجي صاحب. بس اسان ته ڪمند کان بغير ويٺا آهيون هاڻ توهان پنهنجو ڪمند کائو هن ڪمند سان ٿوري باهڙي ٻجهي ها دونهون دکيل هجي هيٺ فراش وڇل هجي ۽ عربي اسٽائل معنيٰ عربي اسٽائل هجي پوء اها ڪمند کائڻ پوء ڪمند ۾ مزو. سبحان الله. خاص ڪري هي وڏي نعمت اٿو معنيٰ معنيٰ اهو ارگانڪ شگر. واه واه. ها معنيٰ ڀلي مٺا پيشاب هجنس ڪجهه به ڪجهه نه ٿيندس. ڪجهه نه ٿيندو اتي ائين نه محمد صاحب. زبير جتيا. بلڪه هاضمي جي لاء بهترين آ. بهترين. واه سائين واه. زبير هجي ها ته مستي ۾ هجي ها. هيڏي هيڏي ڏس. ٿي لهي وينداس. ها. هيئن تون کا. ها ائين سائين علي حسين فدا حسين هجي ها. گري ڇلي مونکي ڏيندو مان سمجهان ٿو. ڇوڪرو سٺڙو آ. فدا حسين نه آيو ها سائين. ها فدا حسين جي سائين اچڻ جي ضرورت هئي. اهڙا اهڙي محفل فدا حسين وڃائيندو آ سدائين. واه سائين واه. ۽ سائين خانزادو. ها ها اوڏي ته ملڪ هو پنهنجو هاڻي نه آيو. ها ها. واه سائين واه. ڪمت ڪمت آ سائين. سبحان الله. هيڏي ڀيڻ جا پٽ. هيڏي. هي ته مشين لڳو پيو. هيڏي. هي.